نبی اکرم صلی اللہ علیہ وسلم مسلماناں چورائیں، صحابہ کرام، چاہاں شرتریں مسلمان نے۔ ہماہاں گوشی، اگر شمئے توکا یکیا پیماز وا یا سیرک وا، نمازا چہ پیسر، آ مئے مسجد نمازا نیے، لوگا نماز بوانی۔ سیرک حرام نہیں، پیماز حرام نہیں، بلے آئی بو اے دگہ مسلماناں تکلیف داں۔ ہما چیزے کہ مسلماناں تکلیف داں، آ اللہ ءِ ملائکہ ہم تکلیف چاری۔ مسجد توکا رب ءِ ملائکہ ہم موجود ہیں۔ اللہ نبی فرمائے، آ مردم سیرک پیماز وا، آ گڑا لوگا نماز بوانی، مسجد آ بیئے، منع فرمائے۔ پرچا کہ چاہی بوا مسلمان تکلیف ماں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم منا ترا حکم دیگا ہے حلالیں چیزے۔ مرچی من تو بہ حرام، بہ سگریٹ، بہ تمباک، بہ پان، بہ گٹکا، بہ کجام کجام خرابیں چیزاں وتی دپ گندا کتا، وتی دنتان گندا کتگا، وتی معدہ گہینتا، وتی سینہ برباد کتا، وتی خواہش نفس مطابق روگا۔